امان توهان کي خبر آهي ته ڪاڪي ڍڪڻي لڙ ڪندي آ، ٿانون تي ڪروڌ ڪندي آ، ته پوء ان جا ٿانو کڻي ڇو ٿا اچو امان؟ اي ابا، جي نه کڻي اينداسين ته اڃا وڌ ڪروڌ ڪندي، چوندي ته مون کي ته اصلي ويڙهي مان ڪڍي ڇڏيو اٿن. سومر بابا، بيشڪ جيڪڏهن بندو شڪر ٿو ڪري نه ته رب ان کي پنهنجي نعمتن سان نوازي ٿو بابا. اڄ ڏس ڪٿان به ونڊ نه مليو. پوء به مون شڪر ڪري ڪڻڪ جا داڻا ڪنڊيء ۾ وجهان پيو بابا. پر مالڪ سائينء منهنجي لاء کوڙ جو بندوبست ڪيو، جيڪو منهنجي خيال خواب ۾ ئي ڪونه هيو. مجيري جي ٻٻرن کي وڃي ڏيان ٿو ڏارو، جيڪڏهن نه خبر پوندس ته ڏند کڙڪائيندو. مجيري چوندو ته اهي مان پنهنجي ٻڪرين جي لاء رک ڪيون ويٺو هوس. اهي سمورا سر مون کي مجيري جا ٻڌڻا پوندا. پر تون ئي ٻڌاء نازا، مان ان ڳالهين جي ڪري پنهنجي مال کي ته بک تي ڪو نه ماريندس نه؟ ادا ان ڇوري جو ڪو ڏوهه ئي ناهي. سڄو ڪم اهو ٻائيء جو آ. جڏهن مالڪ سڀني جا عيب ڍڪي ٿو ته ڍڪڻي ڇو نه ڍڪي؟ سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.